الرحمن السلام عليكم ورحمة الله ينتان تمام مؤمنين مؤمنات خدمة أرز سلام وأدب سلجوك بيكا شبهاي قدري تسا عمل كوني أنوك نتشيك نتان أدتشيك غسل بايت باوين دي غسل بو نم ملك هم بايت باوين جوز أربانا تمام إسان لغتا ملك هم ينچاين ولكن رجال بابو چرگوی چان لا نمر گاس پا نمر لغتا ملکون باید پاو کی دیانه که شامی فیاق پا ملکون چا چاید پاور یالبا انزرد و نیشور ساق شگنا نیشور ساق سومی اکیس نا تربیسوان چان پیانوک شام نا خفتانی بر پیانوک ملکون باید پاو اتان یالبا انزرد و فسسان نیشور ساق سومی چان لا غسل نیس اگر نyan نگتو ملکون باید پاو ريال باين لو چيك پر شامي وقت بيكا و چيك پو شام نخفتاني فيغي بار پيانوك مسألة شرعي چيك نتان دا چي پیشن وطان دو انكي آيا شب قدري غسل ملك وطان انجام تان داني که فيغ ملك هما ينچينا يامين خب دي بار انوك آية الله سيستاني فيغ پنا آية الله مكاريم حفظهم الله سكسل مولد كي دانا شب قدر غسل پیکا مغرب شامی خفتانی باقی فقن ملک هم ینچین yang وضو باید پوچنگ ضروری من اگر چیر گلبا این وضو بنکتو من نمبان سنگ ندیا کنتا چوبوش چچین ولیکن رهبر معظم رحمت الله علیه فقبس کسل مولد که شبهای قدری دی سنتی غسلون اگر چی ثواب یاد کری ملسه کا لیکن دی مستحبی غسل کنی کا نماز باید پولا کفایت نه چقبوش حجمین باید دوباره وضو بار گوشاین خدایا باری الہ دی مسائل شرعیون جنگل سبی معارف قرآن اهل بیت طرف لتوجه باید بدون که عمل بس ينكن للنشر تنگ باید پیغ چنگنگ ما توفیق شزده بس اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان والسلام عليكم ورحمة الله وبركاته.